walaal sharaf leh ee Soomaaliyeed meelba joogtii waa in salaabeyda dad walaal muhaajiriin Suuriyaan oo iska duruufaysan ayaa meeshaan safan waa 8 qoys waaye 8 qoys dad ayaa soo dhiibtay lacag $500 dadkaas waxa waa dad jamaaca ah oo qeyr jecel waxaa la dhahaa taakula 2054 u dambeeyay reer Sweden waaye laakiin waxay degan yihiin magaalada Gothenburg waa dad reer Sweden oo degan magaalada Gothenburg 2054 lambarka u dambeeya waxaa la dhahaa taakula waa dad walaal oo isku tag oo muxsiniin oo qeyr jecel oo $500 dhiibtay waxay dhaheen 10 qoysna si marka 8 qoys oo ka mid ah dadkii aan wacni way imaadeen 2 qoys aan maqan 2 qoys adigana gadaala ka sii doonaa insha allah billahi kariim hada shakhs ku bilaaw iyo 2 qof waxaan siinay $100 anta wahada shakhs $100 labadan qof ayagana waxaan siinay $100 labadan qof waaye ayiraa an labadan qof kale ayagana waxaan siinay $100 labadan qof ayagana waxaan siinay $100 marka waxaa saas ku baxday $400 marka gabadha $100 haysaa gabadhan kalena $100 haysaa waa $200 xaajiyan waxaa saaya $100 waa $300 xaajiyan kalena waxaa saaya $100 waa $400 hada fuluus lahaa ashkhaas jamaac yajmac wayatakawan wa mas'uul taakula khayr jamaaca sumiya taakula mawjuud Sweden ay joogaan Sweden magaalada Gothenburg insha allah billahi kariim yaquluun nuriid $500 tucdi 10 usra ama 10 caaila fahimta waana cutiikum antum wa caailatayn baki insha allah kulama aati ana cudi $100 baki اللهم يزي الخير يا رب ان شاء آمين. الله ربنا يخلي اولاده بجاه سيدنا محمد امين الله جزاه الله كل خير ان شاء الله تعالى رمضان كريم الى واليه ان شاء الله جماعه تاكل بارك الله فيك يا اختي ان شاء الله تعالى جماعه تاكل الله يزيك الخير وبارك الله فيك جماعة تأكل جزاكم الله خيرا الله يجعل في ميزان حسناتكم إن شاء الله آمين. جماعة تأكل الله الله يفرج همكم آمين. وهم المكروبين يا رب العالمين آمين. جماعة تأكل الله يفرج همكم إن شاء الله ميزان حسناتكم يا أختي آمين. الله يفرج همكم يا رب يعطيك من عطاء يا رب آمين. جماعة تأكل الله يبارك فيهم ويعطيهم على حسب نيتهم يفتحوا وشهم يشفيهم كل مريض يا رب آمين جماعة تأكل الله ييسر أمركم الله يفتح بوشكم الله يطعمكم الجنة الله ييسر أمركم يا رب السلام عليكم جماعة تأكل الله يبارك فيك رمضان كريم الله يحفظ عيالك الله يشفي مرضاك شكرا لك جزاك الله خيرا جزاكم الله خيرا ونحن سوريين موجودين في مقديشو نحن أتينا من بلاد الشام إلى مقديشو جزاكم الله خيرا يا تأكل وبارك الله فيكم نحن موجودين نحن سوريين العائلة موجودة في مقديشو وبارك الله فيكم يا أخوان المسلمين وجزاكم الله خيرا نحن عايشين في مقديشو ونريد المساعدة من أخوان المسلمين هذا البلد بلدنا مشكلة وهنا مشكلة وبارك الله في أخوان المسلمين ونطلب منكم المساعدة تساعدون يساعدكم الله إن شاء الله بارك الله فيكم بارك الله فيكم الله ييسر أمركم لجاه النبي والله أتينا من سوريا من الحرب لهنا وهنا مشاكل يا أخواني ما يعلم بالحال إلا الله الله يزيك الخير وبارك الله فيك بارك الله يا أخوان بارك الله نحن جينا بمقديشو نحن من سوريا من بلاد الشام الذي أوصاه في رسول الله صلى الله عليه وسلم أريد المساعدة من الله سمو بكم يا أخوان بارك الله فيكم Thank you.
walaala sharafta leh ee labada qoys kale waatana lacag waxay soo dhiibeen taakula laba shan kontan iyo afar u dambeeya labarkooda dad walaal ayaa isku soo dudaray oo muxsiniin oo qeyr jecel waddanka Sweden ay joogaan magaalada Gothenburg ee muraadka alaasaal qeyr allah siiyo yaa ukhti hada alfuluus miata dolar imraa kasiira hada alfuluus yajmacu yatakawan 500 dolar وانا عودي 400 دولار 8 اسره سوريا وانتم 2 اسره سوريا تعدي 100 دولار بارك الله فيها امين امين الله هيك يرفع البلاء عنها يا رب امين اللهم يرزقها من حيث لا تحتسب امين اللهم عافيها امين واشفيها وكل مرضاها يا رب امين اللهم يرزقها من حيث لا تحتسب امين اين زوجك انت انا زوجي توفي في الحرب قتلوه reer taakula qoyskan ee agoon waaye ilmaha agoon waaye la socda yatiin waaye waxa la wixii aad heli kartiin wixii aad ku tiri kartiin insha allah ku soo caawiya muraadka allah idin saaro lambarkooda waa kaas qeybtii 8 qof hadda si haddana labadan gabar 100 dollar antum takallam anta ayna jinsiyaduka أنت سوريا ولا يمن؟ سوريا. أتكلم. إيه سوريا. السلام عليكم. وعليكم السلام. ماذا تطلب ناس؟ يا أخوان أطلب المساعدة منكم سمعكم سمع الله. قدروا أبي بالرصاص. كيف دعم يوجد كيف يوجد دعم؟ كل يوم يوجد دعم. طعام. إن شاء الله. لا نملك أي شيء ولا طعام ولا ما. هذا الجماعة تأكل ماذا تقول بارك الله الله يبارك فيهم يا رب آمين الله يبارك في أولادهم آمين الله يعطيهم من الحسنات الله آمين أين كنتم الآن أنتم موجود مقدشة صوماليا ولا يمن مقدشة صومالي مقدشة السلام عليكم يا أخوان وعليكم السلام أنا أخوكم السر من بلاد الشام وبلاد الشام أرسل رسول الله صلى الله عليه وسلم يا أخوان أنا طفل يتيم يا أخوان ليس عندنا ولا طعام ولا شراب يا أخوان ما موجود عندنا ولا بيت هنا بيتنا سوريا هنا محدود وما أنا من غيره غير الله يا أخوان ساعدونا في سبيل الله يا أخوان الله يرفع البلاء عنكم إن شاء الله أين زوجك أنت؟ توفي أخي في حرب سوريا. أين عيالك؟ هم عيالي أخي. ها ابني عيالك؟ نعم. واحد محاصر في سوريا. أنا لدي أختي صار لها متزوجة 7 سنوات ولا تنجب أطفال. هي تحتاج عملية بس ليس لديها فلوس من أجل العملية. صار لها 7 سنوات. كم مبلغ عمليتك؟ والله لا أعرفه. بس صار لها 7 سنوات لا عندها يعني اطفال لا تنجب اطفال وتحتاج الى عمليه من اجل انجاب الاطفال لما توفي جوزي في الحرب ذهبنا الى اليمن من اليمن الى بساسو من البساسو الى مقدشو الان اين كنتم؟ هنا في مقدشو ان شاء الله ماذا تطلب على الاخير الناس في الخارج؟ اللهم يرزقهم من حيث لا يحتسبون يا رب ماذا طلبت؟ طلبت انا اطلب العون يا رب اطلب العون من الاخوان الاسلام يا اخي ان شاء الله انا لا املك شيئا سوى رحمه الله